نون صاحب آپ اجرک پیش کریندے پئے ہن سائیں آصف خان کھیتران صاحب کوں، صحت یابی تے مبارکباد ݙیندے پئے ہن۔ جی، رانا فراز نون صاحب، تساں تشریف گھن کے آئے، ٻہوں شکریہ۔ ملک اللہ نواز صاحب وینس، ملک اللہ نواز وینس صاحب، آپ تشریف گھن کے آئے، بہت شکریہ۔ اور اس دوران پاکستان دے نامور براڈکاسٹر، نامور آرٹسٹ، ریڈیو پاکستان ملتان دی پہلی آواز، جنہیں آکھیا، یہ ریڈیو پاکستان ملتان ہے۔ سائیں قیصر نقوی صاحب تشریف گھن کے آئے، انہاں واسطے ڈھیر ساریاں تالیاں، سارے واسطے اعزاز دی ڳالھ ہے۔ انہاں دے نال تشریف گھن کے آئے معروف شاعر، دانشور، ملتان دا سہرا، ملتان دی جان، ملتان دی پہچان، صدارتی ایوارڈ یافتہ سائیں شاکر حسین شاکر صاحب، آپ دا وی بہت بہت شکریہ، آپ دی محبتاں دا وی شکریہ۔ شاکر بھائی، میں تھوڑی دیر پہلے آہدا پیا ہم کہ آصف خان کھیتران دی تریجھی ذال انجم پتافی ہے۔ اور میں کیوں آکھیا ہے؟ میں ایں واسطے وی آکھیا ہے کہ ایہو جہی صورت حال اچ سکی بیگماں وی سائیڈ تے تھی ویندے ہن کہ کرونا ہے، کتھائیں میکوں چمبڑ نہ ونڄے۔ لیکن انجم پتافی دور نہیں تھیا، بلکہ آصف خان نوں کرونا دے نال چمٹیا رہیا ہے، چمبڑیا رہیا ہے، ڳل لائی رکھیا ہے۔ گھروں چا کے نشتر ہسپتال دے وارڈ تک گھن ونڄݨ اچ انجم پتافی دی جتنی اساں تعریف کروں، او گھٹ ہے۔ اور انجم پتافی اس پوری بیماری دے نال، جتھاں آصف خان خود تاں لڑیا ہی لڑیا ہے، لیکن آصف خان دی اس بیماری دے نال ادھی لڑائی انجم پتافی دی وی رہی ہے۔ میں انجم پتافی کوں گزارش کریساں، سینئر صحافی ہن، اب تک ملتان ٹی وی دے سینئر رپورٹر ہن اور اینکر ہن، اور جیویں پہلے عرض کیتا، آصف خان دی تریجھی ذال دے مترادف انجم پتافی تشریف گھن کے آسو، مختصر لفظاں اچ ڳالھ کریسو، چونکہ میری طرح تہاݙے کولوں وی آصف خان واسطے ٻولݨ واسطے ٻہوں الفاظ ہن، ٻہوں ڳالھیں ہن۔ Thank you. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے۔ صد شکر، صد شکر، صد شکر رب ذوالجلال دی، انہیں بے پناہ عنایات دا، جیندی وجہ کولوں اڄ ہک دفعہ ول آصف بھائی ساݙے درمیان موجود ہن۔ مختصر گفتگو دا حکم اور ݙو لفظی ڳالھ مکاوݨ دی کوشش کریساں، اور ڳالھ بالکل ٹھیک ہے سجاد بھائی دی کہ آصف بھائی دے حوالے نال ذخیرہ الفاظ یقیناً اتنا زیادہ ہے کہ اگر ٻولݨ شروع کروں تاں ٻہوں اڳوں تے ڳالھ نکل ویسی۔ مختصر کرݨ دی کوشش کرساں، نہ تھی سڳے تاں ول برداشت کرساں۔ آصف بھائی دی اگر ذات کوں میں تھوڑا جہاں کٹھا کرݨ دی کوشش کراں، تاں اساں بچپن توں ہݨ تک معجزیاں دا سݨدے آئے ہیں کہ معجزے ہوندے کیا ہن۔ اور آصف بھائی دی ذات دے وچ، حالی میں تھوڑا جہاں نا کرونا توں تھوڑا جہاں پچھوں تے ودھاں دیا، کرونا تک حالی آیا کیا۔ آصف بھائی دی ذات بذات خود محبت دا، خلوص دا، احترام دا، احترام انسانیت دا، جوڑݨ دا، اور ہک ٻئے کوں جوڑ کے نتھی کرݨ واسطے ہک معجزے دا کم وی تاں کریندے ہن۔ اور اے کم شاید او ٻہوں پہلے توں کریندے آندے ہن، انہاں دی گھٹی دے وچ شامل ہے۔ ایہا وجہ ہے کہ کہیں ویلے اے ذال دا، یار دا، دوست دا اعزاز سجاد کھوکھر کولوں ویندے، اتھوں ٹردا ہویا وت کہیں ٻئے دوست کولوں اور اتھوں میرے کولوں، اڄ میرے کولوں۔ اور میری آخری یہ کوشش ہے کہ اے اعزاز ول ہݨ اگر مل ہی ڳیا ہے تاں اے اتھائیں ہی مک ونڄے۔ اڳوں دی ہݨ گنجائش جیڑھا ہے او بچی کینی۔ پکا کروینے ہیں۔ پکا۔ اور اگر کرونا دی ڳالھ کروں تاں ہک جیتا جاڳدا معجزہ میں ݙٹھا ہے۔ او ویلا یقینی طور تے میکوں ٻہوں چنڳی طرح یاد ہے، اور جتھاں میکوں یاد ہے اتھاں شاکر بھائی کوں وی اونویں ہی یاد ہوسی کہ انہاں لمحات دے وچ انہاں جیڑھے مراحل گزردے پئے ہن۔ دوست آہدے ہن، شاکر بھائی، دا ٻہوں وݙا کردار ہے اور او کہیں کولوں چھپا ہویا کائنی۔ اگر آصف بھائی اتھاں ٻیٹھے ہن تاں اوندے وچ خدا دے بعد شاید سب توں وݙا کردار ڈاکٹرز دے کولوں وی پہلے شاکر بھائی دا ہوسی۔ لوگ آہدے ہن کہ کرونا کیوں مریندا ہے بندے کوں؟ کرونا وچ بندہ مر کیوں ویندا ہے؟ جیویں ہݨ سجاد بھائی آہدے پئے ہن کہ نال کیوں رہ ڳئے؟ میڈیا تے قسماں ݙے ݙے کے آکھے، اللہ واسطے دعا منگو، رب کے لیے دعا مانگو، آصف کھیتران کے۔ کرونا صرف ہک کم کریندا ہے، سوہݨے سڄݨو، ٻہوں گندی بیماری ہے، ایندے تے ڈاکٹرز وی گفتگو کر چکے ہن، میڈیا تے وی ٻہوں ساریاں ڳالھیں۔ کرونا جیڑھا سب توں خطرناک کم کریندا نا، او کلہا کر ݙیندا ہے، کلہا۔ اور انسان دی اے صفت وچ شامل ہے، اوندی فطرت وچ شامل ہے، اوندی بناوٹ وچ شامل ہے کہ او کلہیپا برداشت نہیں کر سڳدا۔ ادھا اوکوں بیماری مریندی ہے اور ادھا اوکوں کلہیپا مریندا ہے۔ تے ایں صورتحال دے وچ یا یاری بچائی ونڄ سڳدی ہے یا تعلق بچایا ونڄ سڳدا ہے یا ول اپݨے آپ کوں بچاوݨ دی کوشش کیتی ونڄ سڳدی ہے، جیندی کوئی گارنٹی کائنی کہ کیا ایں توں بعد یا ایں توں پہلے تہاکوں کرونا نہیں تھی سڳدا، کہیں جا توں کہیں توں وی تاں تھی سڳدا نا۔ آصف بھائی کیڑھا کہیں کرونا والے بندے دے کٹھے وارڈ وچ رہ ڳئے ہن کہ انہیں دی اے پوزیشن تھئی اور کیا تھیا کیا نہ تھیا۔ تے اے الفاظ ہن، آخری الفاظ دے نال صرف اتنی ڳالھ کرساں کہ آصف بھائی او شخصیت ہن، او انسان ہن جنہاں نے میݙے جئیں ٻہوں سارے لوگوں کوں ٻولݨ سکھایا ہے، اٹھݨ ٻہݨ سکھایا ہے، احساس نال روشناس کرایا ہے، محبتاں ونڈاوݨ دا درس ݙتا ہے اور نہ صرف درس ݙتا ہے بلکہ اوں درس دے اتے سختی نال کاربند رہݨ دی تلقین وی کریندے ہن اور اوندے اتے چیک اینڈ بیلنس we رکھدے ہن۔ ڈھیر ساریاں توں ہی تساں ساریاں واسطے تہاݙا ٻہوں شکریہ۔ آصف بھائی میرا بھرا وی ہے، یار وی ہے، دوست وی ہے، وݙا بھرا وی ہے اور میرے پیو دی جاہ تے وی ہے۔ شاباش۔ Thank you. آخری ڳالھ کڈھی ہے۔